السلام عليكم ومرحبا بكم على قناة تعلم اللغة الفرنسية. في الحلقة السابقة بدينا في الحلقة الأولى من حلقات ديال لا كونكوردونس دي طون. تكلمنا على لونتيريوريتي. في هذه الحلقة هذه غادي نتكلمو على لا سيمultanéité، يعني لونتيريوريتي. كنا تكلمنا على فوقاش كتكون الأزمنة ديال السيبوردوني سابقة في السياق الزمني للأزمنة ديال البرانسيبال. هنا في السيمultanéité غادي نتعرفو على فوقاش كيكون الفيرب اللي كيكون في السيبوردوني والفيرب اللي كيكون في البرانسيبال فوقاش كيكونوا في نفس الزمن، يعني في نفس السياق الزمني. نشوفو التعريف ديال simultanéité. Pour exprimer la simultanéité, on utilise le même temps de la phrase subordonnée que de la phrase principale dont cette dernière dépend. Le même temps ou un temps situé sur l'axe des temps. يعني كما قلنا simultanéité كنقولوها ولا كنستعملوها منين كيكون عندنا الفيرب اللي كيكون في البرانسيبال والسيبوردوني كيكونوا متوافقين في الزمن، يعني ماشي ضروري يكون نفس لو طون وانما السياق الزمني. يعني بحال الفيتير، عندنا الفيتير سامبل والفيتير اونتيريور. هادشي في المستقبل. عندنا في البريزون ولا الحاضر عندنا البريزون الكونديسيون بريزون، والباسي راه معروف بالازمنه ديال الباسي ديالو. نفوتو ونشوفو المحور الاول اللي هو simultanéité بارابور او باسي، يعني فوقاش كتكون simultanéité ديال سيبوردوني في علاقه ديالها مع البرانسيبال في الباسي. ملي كيكون عندنا الفيرب البرانسيبال في الباسي نشوفو لي فيرب ديال السيبوردوني كيفاش كيكونوا. نبداو بالبليسكو بارفي. Il exprime la simultanéité avec une phrase principale au presque parfait ainsi qu'au conditionnel passé. Dans ce dernier cas, elle représente les réels du passé, quelque chose qui ne pouvait pas se produire. يعني البريسكو بارفي كيكون في نفس السياق ديال البليسكو بارفي، يعني كيكون إما زمن سيبوردوني في البليسكو بارفي والزمن ديال البرانسيبال بليسكو بارفي. سينو كنستعملو الكونديسيونيل باسي حتى هو كيكون في نفس السياق ديال البليسكو بارفي اللي هو كيعطينا واحد الحدث غير واقعي او لا غير حقيقي. وهادشي يمكننا نعرفوه في لي فالور دي طون. يعني الا كنتو شفتو لي فيديو ديال لي فالور دي طون غادي يكون هادشي يجيكم ساهل. يعني لي فالور دي طون زائد لو سونس ديال لا فراز غادي يكون داك الكونكوردونس دي طون غادي تجيكم ساهله. شوفوا دي زيكزامبل. il avait sursauté quand il avait crié. هنا استعملنا البليسكو بارفي في الجملتين بجوج، يعني سيبوردوني والبرانسيبال، يعني سيمultanéité، كاين واحد التوافق زمني. J'aurais dîné avec toi si je n'avais pas été malade. هنا استعملنا الكونديسيونيل باسي في البرانسيبال و والبليسكو بارفي في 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 السيبوردوني. نفوتو ونشوفو passé antérieur. Elle exprime la simultanéité avec une phrase principale également au passé antérieur. يعني الباسي antérieur كيتوافق مع الباسي antérieur في السيمultanéité. وهذا الاستعمال كيكون نادر. Cet emploi est très rare. Exemple, elle n'aura pas fait 3 pas quand nous en avons déjà fait 10. كما كتشوفوا هنا عندنا جملتين بجوج، البرانسيبال والسيبوردوني بجوجهم في الباسي انتيريور. نفوتو ونشوفو الباسي سامبل. Un événement au passé simple peut être simultané avec un événement principal au passé simple, au passé composé ou à l'imparfait. يعني الباسي سامبل كيتوافق لنا مع الباسي composé ou le passé simple ou l'imparfait. Dans ce dernier cas, le passé simple présente un événement qui s'insère de l'événement principal à l'imparfait. نشوفو des exemples. Ils se connurent à Rio ou ils se marièrent. هنا كما كتلاحظوا عندنا جملتين بجوج في باسي سامبل، يعني توافقوا الجملة البرانسيبال والسيبوردوني.
الجملة الثانية il n'a pas plu pendant 10 heures même si le temps est agréé. هنا عندنا le passé simple ou le passé composé. Il faisait très chaud lorsqu'un violent orage éclata. يعني هنايا عندنا éclata في الباسي سامبل، عندنا faisait في l'imparfait وكاين توافق يعني من ناحية ديال الزمن. نفوتو نشوفو الباسي composé. Un événement au passé composé peut être simultané avec un événement principal au passé composé, passé simple ou à l'imparfait. Dans ce dernier cas, le passé composé présente un événement qui s'insère de l'événement principal à l'imparfait. Je vous des exemples. Elle resta étonnée quand nous lui avons demandé de sortir. Elle se sentit quand je suis entré. Elle prenait sa douche quand le téléphone a sonné. هنا le passé composé avant demander توافقنا مع resta passé simple. وعندنا je suis entré passé composé توافقنا مع se sentit مع passé composé آخر. وعندنا a sonné كذلك passé composé توافقنا مع l'imparfait اللي هو prenez. وهادشي كامل رحنا غير في الباسي، يعني غير ملي كيكون عندنا البرانسيبال في الباسي. مازال نشوفو هاد الحاضر والمستقبل، يعني هادشي في سيمultanéité. نشوفو l'imparfait elle peut être simultanée à n'importe quel autre temps du passé. يعني l'imparfait كيكون متوافق من ناحية ديال السياق الزمني مع جميع لي طون ديال الباسي. Associé au presque parfait, elle présente une durée ou un fait qui est généralement vrai. Associé aux autres temps du passé, elle représente un événement qui dure depuis un certain temps lorsque se produit l'événement principal, au passé simple ou au passé composé. Associé à lui-même, la phrase de l'événement principal, elle implique que les actions sont simultanées et sont en cours de déroulement ou se répètent. يعني كما قلنا l'imparfait كيتوافق مع les temps de passé كاملين، اللي مع الباسي composé, passé antérieur, passé simple et le presque parfait. ومع نفسه يعني حتى مع l'imparfait. شوفوا des exemples. Il avait dessiné une boîte dans laquelle se trouvait un mouton. هنا عندنا l'imparfait اللي هو se trouver توافقنا مع presque parfait avait dessiné. Il nous demanda si nous savions danser. هنا عندنا savions كذلك مع demanda اللي هو passé simple. Il a lancé des cailloux sur les gens qui passaient devant chez lui. هنا عندنا passé اللي هو l'imparfait مع a lancé اللي هو passé composé. Les routes que nous empruntions étaient en mauvais état. هنايا عندنا empruntions et étaient بجوجهم في l'imparfait. يعني هادو مفروقين، يعني وحدة في سيبوردوني وحدة في البرانسيبال، يعني غير نقدر نقولو elles étaient en mauvais état les routes etc. يعني إلا بدينا بالبرانسيبال. Tu aurais dû accepter ce qu'elle te proposait. هنا عندنا proposé اللي هي l'imparfait مع aurait dû اللي هو الكونديسيونيل باسي. نفوتو ونشوفو الكونديسيونيل باسي. Elle présente un événement hypothétique ou imaginaire considéré comme accompli. يعني هو كيتوافق حتى هو مع دي طون دو باسي وغير هو كيكون عندو لا فالور ديالو كتكون hypothétique ريال اتسيتيرا، يعني غير واقعية وكتكون accompli يعني منتهية، الحدث منتهي. نشوفو des exemples. Vous avez accepté un colis que vous auriez dû refuser. عندنا auriez dû توافقنا مع avait accepté اللي هو الباسي composé. Ils prirent une route qu'ils n'auraient pas dû prendre. هنا aurait dû كذلك في الكونديسيونيل باسي توافقنا مع prir اللي هو الباسي simple. Elle traitait son frère comme il aurait aimé être traité. aurait aimé conditionnel passé traité l'imparfait يعني كيتوافقنا مع les temps ديال الباسي. Vous avez déjeuné tôt alors que nous aurions aimé manger avec vous. هنا aurions aimé اللي هي conditionnel passé مع avait déjeuné اللي هو presque parfait.
On se serait raconté des histoires qui n'auraient pas de sens. On a aurait, on a le conditionnel passé, on a se serait raconté les wa كذلك conditionnel passé. كما كتلاحظوا هادو هما التوافق ديال لي طون ديال الباسي في البرانسيبال. شوفوا البريزون كذلك يكون توافق مع لي طون ديال الباسي. Quelquefois le présent peut exprimer une simultanéité avec le passé. يعني في بعض الحالات كيكون البريزون حتى هو متوافق كيكون يعني عنده صيغة الباسي. C'est le cas lorsque l'événement est considéré comme vrai dans le passé et continue à l'être actuellement. Emploi fréquent de l'insubordonné complétif introduit par que lorsque l'on rapporte les paroles de quelqu'un, paroles que l'on considère comme toujours vraies. شوفوا des exemples ديال البريزون في التوافق ديالو على لي طون ديال الباسي اللي كيكونوا في البرانسيبال. Je disais qu'une boîte qui contient des œufs doit être manipulée avec soin. عندنا contient اللي هو présent مع disait اللي هو imparfait. ومتوافقين في لوطو يعني نفس السياق الزمني رغم واحد البريزون وواحد في الباسي إلا أن لا فالور ديالو هنايا كتلعب الدور في الباسي. إلا دي كوتيان جيني عندنا إي يعني الفيرب إتر في البريزون عندنا أدي اللي هي في الباسي كومبوزي يعني توافقوا. Vous avez acheté une valise n'est pas conforme aux normes. عندنا إي اللي هو البريزون وعندنا أفي أشتي اللي هو الباسي كومبوزي. نفوتو ونشوفو دابا المحور الثاني اللي كتكون فيه لا سيميلتانيتي بارابور او بريزون. شفنا في الاول بارابور او باسي يعني ملي كيكون عندنا الفيرب برينسيبال مصرف في الباسي. هنا ملي كيكون الفيرب برينسيبال في البريزون يعني كيفاش كتكون سيبوردوني في التوافق ديالها في سيميلتانيتي. لو بريزون mais aussi le conditionnel présent et l'imparfait peuvent exprimer la simultanéité par rapport au présent. يعني le conditionnel présent l'imparfait والبريزون هادو كيكونوا عندهم توافق من الناحية الزمنية في الحاضر يعني ملي كيكون البرانسيبال في الحاضر. نشوفو لو بريزون فوقاش كيكون عندنا بريزون سيبوردوني. Elle présente un fait en train de se dérouler ou bien une variété générale. نشوفو des exemples. Ils vivent heureux comme vous pouvez le voir. On dirait qu'il n'y a plus de place de libre. عندنا vivre و pouvez هادو بريزون مع بريزون يعني توافق يعني بجوجهم هادي حالة عادية. عندنا on dirait يعني ديري في الكونديسيونيل بريزون ولكن توافقت لنا مع أ اللي هو الفيرب أفوار مصرف في البريزون يعني البريزون والكونديسيونيل بريزون عاد متوافقين في الحاضر. نشوف الكونديسيونيل بريزون اللي كيكون عندنا في الكونديسيونيل بريزون سيبوردوني. Elle exprime un fait hypothétique ou imaginaire يعني كما قلنا لا فالور ديالو كتكون hypothétique يعني إما فرضية أو شي حاجة خيالية شي حاجة irréelle وما إلى غير ذلك. شوف les exemples. Je me demande si tu ne serais pas un peu jaloux. Je pense que tu devrais te changer pour aller à cette fête. Nous aimerions vous apporter des nouvelles qui vous feraient plaisir. عندنا كما كتلاحظوا serait و devrait و ferait اللي هما conditionnel présent متوافق لنا مع présent يعني me demande le présent pense وكذلك aimerions الكونديسيونيل présent يعني كيتوافقوا من ناحية ديال السياق الزمني يعني نفس السياق اللي هو في الحاضر. نفوتو ونشوفو لامبارفي فوقاش كيكون عنده فوقاش كيتوافق مع الحاضر حتى هو رغم انه هو من لي طون ديال الباسي. Elle exprime la simultanéité de des subordonnées introduites par si désignant une hypothèse. Elle représente un événement qui ne peut pas se réaliser actuellement. C'est l'irréel des présents. La phrase de l'événement principal
et au conditionnel présent. يعني l'imparfait فوقاش كيكون عندنا في نفس السياق تا هو مع لي طون ديال الحاضر. ملي كيكون سيبوردوني مسبوقة بسي، هادو بعدا يعني كيما كنقولو المهددات. سيبوردوني مسبوقة بسي كتعني لنا واحد الفرضية أو لا. وملي كيكون عندنا الفيرب برينسيبال في الكونديسيونيل بريزون، يعني ضروري يكون في الكونديسيونيل بريزون. داك الساعة عاد كنستعملو لامبارفي. نشوفو دي زيكزامبل. جو جوغي لي بيانو سي جيتي ميوزيسيان. كما كتلاحظو عندنا سي وعندنا جوغي اللي هو كونديسيونيل بريزون. داكشي اللي استعملنا ايتي اللي هو لامبارفي. الحالة الثانية ولا نفس الحالة، الجملة الثانية nous pourrions apercevoir les îles si le temps était clair. هنايا pourrions اللي هو conditionnel présent، عندنا سي اللي بادية بها سيبوردوني، دونك غادي نستعملو ايتي اللي هو لامبارفي. هادو سيمultanéité ملي كيكون عندنا لو طون ديال البرينسيبال في البريزون. نفوتو الحالة الثالثة أو المحور الثالث لا سيمultanéité بارابور أو بريز أو فيتير. يعني هنايا الحالة الثالثة شفنا ملي كيكون البرينسيبال في الباسي، البرينسيبال في البريزون، هنا البرينسيبال في الفيتير، يعني كيفاش تكون سيبوردوني. Selon le sens, on emploiera tantôt le présent, tantôt le futur. Avec une subordonnée introduite par si exprimant la condition, ce sera toujours le présent. كما كتعرفوا البرينسيبال ملي كيكون في الفيتير اما كيكون فيتير سامبل او لا فيتير اونتيريور. هادو هما الازمنه ديال المستقبل، فيتير سامبل وفيتير اونتيريور. نشوفوا الازمنه اللي كنستعملوا معاهم في السيبوردوني. نبداو بالبريزون. Elle présente un événement qui encore on le trouve dans les complétifs comment, au, que, si, etc. et dans les relatives qui, que, quoi, dans, au, lequel, etc. يعني البريزون سيبوردوني هكا ولا هادو هما المهددات ديالو. نشوفو دي زيكزامبل توضيح. Tout le monde voudra savoir comment tu fais. Elle t'offrira tous les cadeaux que tu souhaites. Je boirai l'eau qui colle à la fontaine. Je parlerai si je le veux. هنا عندنا كما كتلاحظوا في البرينسيبال كاملين لي فيرب ديال الفيتير voudra, offrira, boirai et parlerai. استعملنا معاهم البريزون في سيبوردوني في souhaite colle et veut. يعني كاينه واحد السيمultanéité، يعني واحد التوافق زمني رغم انهم مختلفين، واحد من الحاضر وواحد من المستقبل، الا اننا استعملناهم كانهم في نفس الوقت. tout le monde voudra savoir comment tu fais. يعني في لو سونس هو اللي كيتحكم. هذه هي الاولى، والثانيه لا فالور ديال لو طون. داكشي علاش قلت لكم هادو في الاول يعني خص الانسان يكون ضابطهم. نفوتو نشوفو الكونديسيونيل بريزون. Elle présente un fait hypothétique ou imaginaire، يعني الفالور ديال الكونديسيونيل بريزون باينه. شوفوا l'exemple. Tu leur diras qu'ils devraient venir plus souvent. عندنا devrait اللي هي الكونديسيونيل بريزون متوافق مع ديرا اللي هي الفيتير، رغم ان واحد في البريزون وواحد في الفيتير الا انهم توافقوا ومشاو في نفس السياق. نفوتو نشوفو الفيتير. والفيتير كما قلنا كيكون بجوج ديال الحالات، الفيتير سامبل والفيتير اونتيريور. Elle présente un événement V sur l'angle de son déroulement. On le trouve dans la plupart des circonstanciels comme lorsque, quand, de telle sorte que، يعني ملي كيكونوا بادين بهاد لي سوبوردونون. et dans les relatives lorsque le sens le permet. Je vous des exemples. Il reviendra lorsque tu seras parti. Tu pourras prendre ce que tu voudras. Il deviendra si célèbre qu'il nous oubliera. Ceux qui seront invités auront un badge. هنا كما كتلاحظوا عندنا لي طون ديال الفيتير reviendra
في البرانسيبال reviendra, pourra, deviendra et auront. هادو في البرانسيبال عندنا في subordonné sera, voudra, oubliera et seront invités. يعني هادو لي فيرب كيما قلنا د الفيتيل وتوافقوا لنا مع لي فيرب ديال الفيتيل كذلك. يعني كما قلنا راه حنا كنهضروا على البرانسيبال ملي كتكون في الفيتيل والسيبوردوني ملي كيكونوا في الفيتيل. هنا عندنا توافق ما بين الفيتير سامبل والفيتير سامبل، وكذلك في الحالة الأخيرة ما بين الفيتير سامبل والفيتير أونتيريور. يعني عندهم نفس السياق الزمني. وبهذا كنكونوا وصلنا لنهاية الفيديو بعد ما تعرفنا على الدرس ديال السيميلتانيتي اللي هو الحلقة الثانية بعد ما تكلمنا على الانتيريوريتي. وفي الحلقة المقبلة غادي نكملوا على لا كونكوردونس دي طون وغادي نشوفوا الدرس ديال البوستيريوريتي، يعني فوقاش كتكون لي طون ديال السيبوردوني لاحقين، يعني من بعد لي فيرب ديال البرانسيبال في السياق الزمني ديالهم. ومبقى لي الا نودعكم وما تنساوش تبارطاجيو مع الاصدقاء ديالكم باش تعمل الفائده، واللي مازال ما تابوني تابونا وفعلوا الجرس باش يوصلكم الجديد. ومع السلامه.